بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ ناظرین، کووڈ نا دن کہ ارٹمیکو لہر شروع مسنے، دا کووڈ نا ارٹمیکو لہر کہ ارے ننے پورا پاکستان ڈسٹربنس دا مننگ ءِ کہ انتئے کہ ایجوکیشن ننا اسٹارٹ مسک اور ایجوکیشن آن پد the classes آک چنا تا اسٹارٹ مسرک۔ اوڑان پد کہ ارے دا اچانک ولدا کہ ارٹمیکو لہر کہ شروع مسک تو ہر اسہ سیکٹر کہ ارے دا ہُرنگ ءِ کہ نن دا ارٹمیکو لہر ءِ انت طریقہ ٹی فوکس کینک اور انت طریقہ ٹی داڑان کہ ارے تینا چنا تے، فیملی تے اور تینا علاقہ کہ ارے نن تحفظ ایتنک۔ اور اوڑان علاوہ کہ ارے اسہ اہم ءُ ہیت اس دا ہم ارے کہ the time آ ننا ایگزام آتا ہم کہ ارے بلوچستان نا تہٹی اسٹارٹنگ اسکہ کہ نن ایگزام آک ہم نن ہندا ہلکنہ۔ تو درو اسہ اسپیچ اس مسک یار محمد صاحب نا کنڈ آن، ننا ایجوکیشن منسٹر نا کنڈ آن کہ بھئی نن 1 دسمبر آن کہ ارے کلوزنگ آتے اسٹارٹ کینہ اور نن کلوز کینہ ایجوکیشن کہ انت انسٹیٹیوٹ آک اسرہ۔ اونا تہٹی ولدا دا ہیت ہم پاننگا کہ نن کہ تینا ایگزام آتے ہلینہ او نن مارچ آن ہلینہ، 1 مارچ آن ہلینہ۔ اسکول آتا تہٹی دانا زیہا انت تیاریک ءُ، ننا بلوچستان بورڈ دانا زیہا انت تیاری کننگ ءِ، ننا ڈسٹرکٹ ایجوکیشن انت دانا زیہا کہ ارے کاریم کننگ ءِ، اینو ہندانا زیہا کہ ارے ننا ٹوٹل کہ ارے نا محور گفتگو مروئے۔ کنتو اوار مہمان کہ ارے نا چیئرمین بورڈ محمد یوسف صاحب، سر نمے بخیر اٹ پان دا پروگرام اٹی۔ اوڑتو اوار اوار ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر مس فرزانہ احمد زئی۔ سر، میڈم نن بخیر اٹ پان دا پروگرام اٹی۔ کل آن مالو سر، نمے آن نن اگہ ارفن فارمولہ امر اسکہ، the formula کہ نن ایگزام آتا زیہا تخاسنک اور چناک دانا زیہا ڈسٹرب اسرہ، ایون کہ ننا اسکول آتا تہٹی ہم خبر تمتو کہ the formula امر مرو، جی۔ دانا متعلق نم انت پارے؟ دنکہ نمے معلوم ءِ کہ ہرا ٹائما کورونا بسک، جی ہو۔ مچا دنیا ٹی، پاکستان ٹی، ننا صوبہ ٹی، ننا میٹرک نا ایگزام آک اسٹارٹ اسرہ۔ مسہ پیپر ننا نائنتھ ئنا مسر، چار ٹینتھ ئنا۔ ہندا دوران نن تینا ایگزام ءِ کینسل کرین، ایلو مچ آ پاکستان ٹی بورڈز آک کینسل کریر تہ۔ جی۔ ولدا کئی میٹنگز آک ننا مسر بھاز۔ صحیح۔ فیڈرل لیول آ منسٹری آف ایجوکیشن، آئی بی سی سی ننا اسہ فورم اس ارے، او دا فیصلہ ءِ کریر کہ دا وار چنا تے پروموٹ کروئی ءِ۔ صحیح۔ تو دا مچا فارمولہ اور دا خوش قسمتی نا ہیت اسے کہ نن نمے پان تہ کہ بلوچستان بورڈ ءِ دا اعزاز حاصل ءِ کہ جی۔ کل آن مست تینا سمری ءِ سی ایم آن اپروو کرفے، اوڑے منسٹر صاحب نا بھلو کنٹریبیوشن اسکہ، جی۔ ڈپارٹمنٹ نا اسکہ۔ نن کل آن مست the formula ءِ تینا صوبہ ٹی امپلیمنٹ کرین۔ ماشاءاللہ۔ تقریباً پاکستان ٹی 34 بورڈ آن مست دا اچھا، اعزاز بلوچستان ننے فرسٹ اسکہ۔ بلوچستان فرسٹ اسکہ۔ That's great, that's great. تو اوٹی ہندا فارمولہ اسکہ کہ ننا ہرا نائنتھ ئنا چناکو، جی۔ 2000 اینول 19 ٹی it number کہ ہلکنو، جی۔ فارمولہ ہندا اسکہ کہ ہنداخہ نمبر نن اوتے ٹینتھ it تسن، اونا زی آ 3% پین تسن تہ۔ That's right. اوتا ڈی ایم سی تے تسن، پاس کرین تہ۔ ہندن انٹر نا خدو ہرا کہ چناک فرسٹ ایئر ٹی it number کہ ہلکسر، جی، جی۔ ہنداخہ نمبر نن اوتے سیکنڈ ایئر it تسن۔ اور دا اعزاز ننے حاصل مس کہ نن تینا چناتے ڈی ایم سی بروقت تسن، او دا قابل مسر کہ کار تینا ایڈمیشن آتے کرفر۔ تو خدو نا پالیسی دا اسکہ۔ بھاز جوان۔ داسہ اگہ مون آ دادے کہ ننا بروکا ایگزام ءِ 2021 نا، جی۔ اوڑے ہرا چناک ننا پروموٹ مسر نائنتھ آن ہنار ٹینتھ آ، ٹھیک۔ داسہ اوتا صرف نن مارچ ٹی ٹینتھ ئنا ایگزام ءِ ہلینہ۔ صحیح، صحیح۔ ایلو چناک ہرا کہ فرسٹ ایئر آن ہنار سیکنڈ ایئر پروموٹ مسر، جی۔ دا ایگزام تا مفک فرسٹ ایئر نا، ہاں، ہاں۔ نائنتھ اور فرسٹ ایئر مفک، رائٹ۔ ٹینتھ اور سیکنڈ ایئر نا تا ایگزام مریک۔ صحیح۔ اوم تو سمارٹ سلیبس نا تحت۔ صوبہ نا تہٹی کہ انت کہ کمیونٹیز اسکہ، ادارہ نا مطمئن مسرک؟ بالکل مطمئن اسر، بالکل۔ ظاہر ہے دا بھلو ایکٹیویٹی اس اسکہ، پین نن تو چارہ الو، مچ آ ملک it the گڑا ءِ اپلائی کریرک۔ صحیح، جی صحیح۔ میڈم، اگہ نمے آن ڈسٹرکٹ ایجوکیشن نا کنڈ آن نمے آن ہرفین کہ the school آک ملنگارہ کووڈ آن پد، ایس او پیز آتے نم امر چیک کریرے اسکول آتے ٹی؟ مطلب پرائیویٹ اسکول آک ہم ننا بھاز اریر اور سرکاری اسکول آک ہم، اکثر مخلوق دا پاریکہ کہ ایس او پیز آتا خیال کرے تخنگتنے اور ہندانا وجہ غان کرے نا پھیلائے زیادہ مسنے کووڈ نا۔ جی بالکل، کووڈ خو تینا نن کہ بھاز بھلو چیلنج اس اسکہ کہ اسہ ننا اسکول آک ہشت تو ہفت تو بند اسر۔ جی۔ پدا کہ اسکول آک ننا ملنگار تو کل آن بھلا ہیت کہ اسکہ چنا نا باوہ و لمہ ءِ مطمئن کننگ، او تینا چنا تے ننا اسکول اسہ ایکسس ایتر۔ بالکل۔ اونا نن باقاعدہ میٹنگ کرین اونا مست۔ جی۔ پدا چناک ننا بسر، الحمدللہ۔ نن دا کرین کہ چونکہ ننا بھاز اسکول آک کوئٹہ ڈسٹرکٹ ٹی ہنداخس زیادہ ءُ کہ اوفتا اسٹرینتھ بھاز زیادہ ءِ۔ نن اسہ وار خواست نن دا فیصلہ کرین کہ شفٹ آتے ٹی کینہ۔ مینز کہ صوب و شام آ۔ ولے چونکہ ننا بھاز شارٹیج ءِ ٹیچر آتا۔ پدا نن دا فیصلہ ہم ڈسٹرکٹ لیول آ کرین، نن اسکپ کرین تہ و نن پین اسہ فیصلہ اس کرین کہ گروپ اٹی کین تہ۔ کہ اسہ گروپ اگر اے بی گروپ ءِ، تو اے گروپ نا چنا اگر 300 چنا اینو بریک، تو ایس او پیز ءِ او بالکل برابری اٹ کہ ارے فالو کننگ کیک۔ او نیکسٹ ڈے کہ ارے پدا ایلو گروپ بریک، او اے گروپ پدا کہ ارے نیکسٹ مگر اونا تہٹی ہم کہ ارے نا، اونا کلاس آتے صاف کننگ، کلورین کرفنگ، اوڑکہ بالکل۔ جی، ننا پرائمری ٹی ننے پش اس مشکل پیش بس، ولے پدا ہم ننا، ای تینا ڈسٹرکٹ نا کہ ارے انتظامیہ ءِ، ای تینا کہ ارے ٹیچر آتے و تینا آفیسرز آتے کہ او کنا انڈر ٹی کاریم کیرہ، ای اوفتے داد ایتیوہ کہ او تینا ہائی اسکول خو بجٹ بھاز جوان ارے، بھاز او تینا چوکیدار مرے، پی این او مرے، او اسپرے ہم کریر، ڈس انفیکٹ ہم کریر، ولے ننا پرائمری و مڈل لیول ہم تینا کوشش آتے کریر، او ہم تینا ماسک، سینیٹائزر، سوشل ڈسٹینس، اسپرے، پر سول ڈیفنس والا تے نن ہلکن تینا دا پروگرام ٹی او نن تو اوار اسر۔ صحیح، بھاز جوان۔ اور دا لوپ اٹی لنک کرینہ، بھاز جوان مریک تاکہ ایلو ادارہ غاک ہم نم تو اوار مریر۔ سر، نما اسٹ تو the formula نا کرینہ، ٹوٹل اسہ بھاز بھلو ایکٹیویٹیز اسے کہ دا مکمل کریرے۔ داسہ the special exam نا بارٹ اور دا سمارٹ سلیبس نا بارٹ، دانا بارٹ نم گڑاس پارے کہ انتئے دانا بارٹ مخلوق ءِ خبر اف کہ دا انت دنکہ ای نا تو عرض کریٹ کہ ہرا چنا تا رزلٹ نن تو آلریڈی اسکہ۔ جی۔ اوتے نن پروموٹ کرین نن the promotion policy نا تحت it. Right. داڑے ہرا فریش کینڈیڈیٹ اک اسرہ، جی۔ ایف اے نا اسٹوڈنٹ اک اسرہ، ریکارڈ نن تو الو کہ، جی، جی، جی۔ پیپر اک تا ہم انٹر it تو متور، جی۔ میٹرک it گڑاس تا مسر، جی۔ ڈویژن امپروو والاک، جی۔ مائیگریشن والا، پین ہندنو کہ ہرا ہندا گروپ اٹی اسرہ، جی۔ اسپیشل ایگزام ہموتم مس۔ اے چناک تو ہنار فارمولا نا تحت اٹ پاس مسر۔ بالکل، بالکل۔ داڑے اکثر اسکہ دا آرٹس والا اسٹوڈنٹ آتا۔ صحیح۔ تو دادے ہم الحمدللہ میٹرک نا ایگزام ءِ تینا اسپیشل ایگزام ءِ ایس او پیز آک فالو مسر، دا سپروائزری اسٹاف نا، ای ڈی اوز آتا، جی، کالج پرنسپل آتا ای مشکور اٹ کہ دادے بھاز ہمو طریقہ ٹی کامیاب کرے۔ ولدا انٹر نا ننا ایگزام، دا ہم ای نے پاو کہ اسپیشل ایگزام ہم مچ ملک اٹی اولیکو وار نن کرفینن تے۔ داسہ اونا انشاءاللہ رزلٹ نا تیاری کو ہموٹی لگوکن۔ اور ظاہر ہے کہ اسکول آک بند مسر، کالجز آک بند مسر۔ داٹی ولدا نن دا اسٹیک ہولڈر آک، ڈائریکٹریٹ آف ایجوکیشن ءِ، بیرو ءِ، بیکٹ ءِ، جی، جی۔ اور ڈائریکٹریٹ اسکولز ءِ، دا توسر فیصلہ کریر کہ چنا تا وخت بھاز ضائع مسنے۔ دا تاکہ ہرا سلیبس ارے، دادے نن مچہ مختصر can, smart can تے، ہرا کہ اہم انگا ٹاپک آکو یا چیپٹر آکو، ہموتے اور نن تو اخس ڈیز او۔ ونٹر زون اٹی 8 دے نن تو اریر اور سمر زون اٹی 8 دے۔ تو ہندا ڈیز آتا حساب اٹی داتے تقسیم کریر۔ تقریباً ونٹر نا جتا مسر، ننا سمر نا جتا مسر۔ داسہ ہمو کالج آتیٹی، اسکول آتیٹی، اسپیشلی نن ninth, 10th, first year, second year, ہمو سمارٹ سلیبس نا تحت چناتے خوانفنگ اٹو۔ اور ایگزام ہم نن ہمو سمارٹ سلیبس نا تحت ہلینہ۔ رائٹ، بھاز جوان۔ اچھا سر، دا اسہ بھاز بھلو کہ ارے اسہ نما سبجیکٹ اس کہ ارے، ایکٹیویٹیز آتا ملنگا کہ نما ایکٹیویٹیز آتے ٹوٹل فالو کرے۔ کوآرڈینیشن میکانزم نما مریک، مطلب نما ایلو تینا دنکہ ڈسٹرکٹ ایجوکیشن آ نم ارے، دا ایلو نما ادارہ غاک اوفتیٹ امر کوآرڈینیشن نما مننگے؟ کوآرڈینیشن تو ننا اسکول آتتو ارے، کالج آتتو ارے، through director school, director colleges. ولدا ننا بورڈ انا کہ ارے چار برانچز اریر۔ رائٹ۔ لورالائی، جی۔ تربت، خضدار، ڈیرہ مراد۔ تو او گڑاس پاورز نن اوتے ڈیلیگیٹ کرینن، مطلب چنا تا فارم آکو، ایگزام ءِ تا، یا نن تینٹ کانہ وزٹ کینہ۔ دا اسپیشل کووڈ کی؟ کووڈ کہ نہ، ایہن ننا برانچز آک چار اریرک۔ کوآرڈینیشن ننا اوتے تو ارے، ڈسٹرکٹ لیول آ ای ڈی او، ڈی اوز آتتو، ای ڈی اوز آتتو، کالج نا پرنسپل آتتو کوآرڈینیشن ارے، ایگزام نا حوالہ ٹی، سلیبس نا حوالہ ٹی، کلاس آتا حوالہ ٹی یا ایس او پیز آتا حوالہ ٹی، اوتے تو کوآرڈینیشن ننا ہمیشہ مریک، میٹنگز آک ننا مریرہ۔ رائٹ۔ تو دانا آؤٹ پٹ انت نمے نظر بننگ کہ بلوچستان نا تہٹی داسہ کہ اسپریڈ دا مننگ ءِ دا کووڈ نا، دانا مخلوق ہمو فارم ہمو طریقہ ٹی جمع کننگ یا ڈراپ آؤٹ ریٹ آک دنکہ اسکول آتے ٹی اسر، ایگزام آتے ٹی مریر؟ نہ، انشاءاللہ ایگزام it تو داسہ اسپیشل ایگزام آتے ٹی تینٹ ہنانٹ، تینٹ وزٹ کرینٹ، شار ئنا تہٹی، شار آن پیشن، اور چنا تا ہندا ماسک آک، سینیٹائزر آک، یا ہمو ڈسٹینس it تولفنگ اوتا، اوتے فالو کرینن، فالو کرینن ہندا ایلو تا۔ تو الحمدللہ ای نے مالو پاریٹک کہ ہرا سپروائزری اسٹاف ءِ، اوڑے نن سپرنٹنڈنٹ، ڈپٹی، ایڈیشنل یا ہرا کہ دا ایگزام ءِ چنا تے کنڈکٹ کیرہ، تو دا گڑاتے او سختی اٹ ایلو کریر۔ ریشو نا ہرفیٹک، ریشو نما امر ہننگ انتئے کہ اسکول آتیٹی تو اسٹرینتھ ہمو طریقہ ٹی پورا متو۔ نما فارمز کہ سبمٹ مننگ ایگزام آتے کہ اسٹرینتھ ہمو طریقہ ٹی ارے، ہمو طریقہ ٹی مخلوق رسپانس کننگ ایگزام نا تیٹی تولنگ؟ نہ، اوٹی کمی ارے۔ کمی ارے؟ پرسنٹیج کم ءِ۔ اچھا۔ مطلب، 30% اسٹوڈنٹ آک دا وار غیر حاضر مسرہ۔ ہاں، بالکل۔ اور فارم کہ ہرا ننا جمع مننگ it او میٹرک نا دنکہ مسرک۔ جی، جی۔ ہرا کہ ننا پرائیویٹ کینڈیڈیٹ آکو، ہر سال نن تو 12,000، 14,000 مسرہ۔ تو داسکا کہ ای درو فگرز آتے ہلکوٹ 7,000، 8,000۔ ایون کہ نم ایکسٹینڈ ہم کرینن۔ جی ہو، ارا وار ایکسٹینڈ ہم کرینن تے۔ تو پرسنٹیج کم ءِ۔ کنا خیال اونا وجہ ہندا کووڈ نا ایلوکو مخلوق ہم مچہ اوائڈ کننگ اٹی۔ صحیح، جی ہو۔ صحیح۔ میڈم، نما دن کہ فرینکلی ایلوک مریرہ، وزٹ آک مریرہ اسکول آتے تیٹی، نمے انت لگا کہ دا ڈراپ آؤٹ بیسکلی انت وجہ، انتئے وجوہات آک بھاز زیادہ پاننگرہ؟ اسٹ تو دا پاننگاکہ کہ بھئی اچانک اسکول آک ملنگار، فیس آتا بھاز زیادہ ایلو اسکہ، زیادہ ننا زی آن بار اسکہ، فیس آتے مخلوق جمع کریکہ نہ۔ ارٹمیکو دا ہم اسکہ کہ کووڈ نا وجہ غان، اور مسٹمیکو دا مخلوق پاریکہ کہ بھئی ہمو طریقہ ٹی فالو کپسہ رولز آتے کہ نن چناتے تینا رہی کن۔ نمے انت لگک کہ دا ڈراپ آؤٹ انتکہ اسک؟ ڈراپ آؤٹ گورنمنٹ آن زیادہ، پبلک آن زیادہ پرائیویٹ سیکٹر ٹی مس۔ جی۔ پرائیویٹ سیکٹر نا وجہ دا اسکہ کہ بھاز اسکول آک ہندنو کہ او چنا تا فیس ءِ تتوس۔ جی۔ او اگر اسہ اراٹی مسہ چار چنا ءُ، جی۔ او 30، 40 ہزار اسہ چنا نا فیس ءِ، تو اسہ دم آ اونا لمہ باوہ غاک کہ 1 لاکھ 20 ہزار بالکل۔ کننگ کتوس۔ پدا اوفتا اسہ پین ہم انت اسکہ کہ چونکہ ہر چنا اگہ ساتویں ٹی ہلنگ ٹی ءِ یا سکستھ ٹی تو لیونگ سرٹیفکیٹ اونا مریک۔ جی، جی، جی۔ اے کہ ارے چونکہ اسکول تاکہ پارے اسہ آبجیکشن اس خلکسس کہ تاکہ فیس نم جمع کتنورے، جی۔ نن نما چنا ءِ سرٹیفکیٹ تفنہ۔ رائٹ۔ دانا وجہ غان او نن پدا اوفتے، نن کہ دا مشکل مننگ ٹی اسکہ کہ نن ہمو چناتے دا خاطر ہرفنگ نن کہ مشکل اس کہ اونا ریکارڈ کمپلیٹلی 6 سال، 7 سال نا، 8 سال نا ہمو اسکول ٹی اسکہ۔ جی، جی۔ دا وجہ غان ہم ڈراپ آؤٹ مش اس کرے چنا تا دا سال آ۔ اچھا، ننا بلوچستان نا ایون ہم کہ ارے نا بھاز ایجوکیشن نا معیار کہ ارے کم ءِ کہ نن خننہ کہ ایجوکیشن نا تہٹی داخس چناتے کہ ارے نا اسٹرینتھ افک۔ تو دا ڈراپ آؤٹ تا تو بھاز بھلو نقصان اسے بلوچستان کہ، داڑکن نم گورنمنٹ تو ڈسکشن نما گڑاس مس کہ ریلیف گڑاس ملے؟ جی بالکل، داسہ خو دا کووڈ ٹی خو باقاعدہ گورنمنٹ دا اعلان ہم کرینے کہ طالبات و دافتے کہ چناتے کہ 500، 600 نا وظیفہ ہم تخانے، تاکہ اونا وجہ غان اگہ غریبی نا وجہ غان یا انت نا وجہ غان بننگ کپسہ چناک۔ The private school آتا میڈم یا پرائیویٹ تو نیگوشیٹ مسکہ تاکہ دا ڈراپ آؤٹ کم مسکہ۔ پرائیویٹ آتے نن، ننا کہ ڈائریکٹر صاحب، سیکرٹری صاحب اوفتے تون میٹنگ کریر۔ رائٹ۔ لیکن اوفتا ہمو ہندا انت اسکہ کہ 20% آن علاوہ 80% اوفتے تروئی اسکہ فیس۔ ظاہر ہے اوفتا ہم امپلائیز اسر، اوفتا ہم رینٹڈ جاگہ غاک اسر۔ بھاز اسکول آک خو بالکل بند مسر، پرائیویٹ ہندا وجہ غان خسارہ ٹی ہنار و بند مسر۔ لیکن بھاز کہ آن لائن کلاسز آتے تینا ہلکر، اے پدا تینا فیس آتے ہم ہلکنو، حالانکہ اوفتا آن لائن کلاسز کنا خیال ءِ داخس مؤثر ہم متوس۔ بھاز بھلن اسکول آتا پن ءِ ہلپرہ، او خو کننگ کیرہ، لیکن ہر اسکول کننگ ہم کپک تہ، و ہر چناک افورڈ ہم کننگ کپک تہ۔ ننا پسماندہ و اسہ انت اسے، ننا چنا تو کرے اینڈرائڈ، ہر اسٹ تو فون if کہ او انت کے تہ، یوز کے تہ، نیٹ نا پرابلم مریک۔ چناک پدا کہ ارے کووڈ نا وجہ غان تینا علاقہ غاتے ہنار، پین جاگہ ہنار، اوڑے کہ ارے 3G، 4G ہم اف، بجلی ہم افک۔ دانا وجہ غان دا سال آ پشس ننے مشکلات پیش مسر، ڈراپ آؤٹ مسر۔ صحیح۔ سر، نم بلوچستان بورڈ دن کہ ہریکک دا ایگزام آتے ٹوٹل نم ہریرے۔